السلام عليكم خواتاتي، كي راكم دايرين؟ نتمنى ان شاء الله تكونوا كاع غاية وانتم تشوفوا في la vidéo تاع اليوم. اليوم كيما راكم تشوفوا راني بنقي الصاله يا خواتاتي. قالت لي واحدة من المشتركين تاعي، قالت لي ديريني روتينك الصباحي بلا نقا، زعما ما تنقيش. وراه نهار اللي نوضو فيه ونلقاو كلش نقي، كلش نستف، كلش مفحفح، الماعين مغسولين، الفطور فطور طايب. مكاش نهار صبحة ما قضيناش فيها. هاكم تشوفوا على المنظر اللي نصبحوا فيه، هذه الصاله المنظر اللي نصبحوا فيه الصباح. هذه هي خواتاتي. Alors اليوم ان شاء الله جيت نقي معاكم الصاله، نقيها، نبدل les ors، نغسل التاقه، الارض ثاني، كلش، la bibliothèque، نمسح الغبرة. راكم عارفين نقا تاع ال week-end، وهذا ماهوش نقا تاع العيد. ان شاء الله يدخل علينا العيد الكبير غير بالصحة والهنا ان شاء الله. وهذه هي، وكل عام وبركته شيرات. زعما هذا العام شوية مواسي، بصح كل عام وبركته. هنايا قلت لكم تلفت لي. كيما قلت لكم خواتاتي غادي نقي الصاله، وقعدوا معايا، ما تنساوش تخلوا لي j'aime و commentaire وتشتركوا في القناة اذا ما كنتوش مشتركين وتفعلوا زر النشاط، ومرحبا بكم معايا. وكما قلت لكم هذا تاع نقا تاع week-end، ما غاديش انا نقي تاع العيد parce que العيد مازال له، الله يبارك، مازال له والله ما على بالي شحال، بصح غادي كيقولوا بقى له العيد يومين غادي نبدا نقي الصاله parce que تتوسخ الحالة، تعاود تتوسخ. هذا نقا غير تاع week-end. يا بسم الله نبداو. نوخر دروك هاد المخايد les coffres، قعدت قلعت غير هذا واحد parce que كان فيه tache. هذو كاع راهم منقيين، غير زعما ننفضهم ونخرجهم للشمس باش يتهواو لي وكاع. بسم الله يا ربي، توكلت على الله، ومرحبا بكم معايا. تشوفوا الشيرات، الحال راه شباب، الحال راه روعه. غير تاع غسلي الفراش وغسلي الكوفيرطات وقيسي الماء بالرغوه والجافيل هذه هي اليوم هكا غادي ندير. Voilà. غادي نروح نجيب المخايد وكاع نحطهم كاع هنا في الكوبا، غادي كاع نديرهم في الشمس يتنفضوا لي. Voilà شيرات، غنديرهم هنا باش نخرجهم في البالكون. الشيرات نقلع هذا ال bâche التاقة، ندخله وكفاني نزيد نقلع les زار هنا، غسله ونبلاصي واحد اخر. Voilà هنا درتهم كاع هنا، اصبروا ني درتهم كاع هنا parce que في ال couloir ما يدخل لها. هنايا خرجت الطابله تاني، هنا les زار دوك نقلعه، نكون ندير كرسي ونقلعه من هاني هنا في تاع الباب تاع المشلف. درت كرسي نطلع. ماما روحي شديني دوكا نطيح، روحي شدي بيا الكرسي انا نطيح تاني باش شكون يعاونك. هاكي اني دايرة نشد. خليني نقلع الاخر هذا، تقلع لي اي صار حبسي. Oui راني قلعتو دوك، هذا نديره يتغسل وندير واحد اخر. راني نقلع في الزاوج شيرات. راني ثاني درت كرسي هذا تاع المشلة تاع البالكون هاك هاك شيرات. هذو زعما نبدل بيناتهم، عندي زوج شغل كل خطره وندير واحد باش كي يتوسخ هذا نقلعه نغسله ونبلاصي الاخر، باه من بعد الاخر فاني كي نبغي نقلعه نبلاصي هذو، نبدل بيناتهم. دروك بسم الله الشيره، دروك غادي نحك التاقه. شتو راهي شوية نقية، بصح غادي نزيد نحكها. هاكا même هنايا. في الحق انا هنا دائما نقيس الماء وشغل نمسحها، ما نخليهاش مغبره باش ما تدخلناش الغبرة للدار. غادي نقلعهم كاع من التاقه، نحطهم هنا، نرغويهم، نشللهم ونشفهم عاد باش ما نتغبنش. راهم يبنترو في هذا l'entourage، même ال bloc راهم بنتروه. ها دوك من بعد نوريكم même ال bloc راهم بنتروه. voilà، دوك نوريكم، ها هو ال bloc تاني راهم بنتروه مع الاخر هذه تاني ولا l'entourage تاع برا. ها ال bloc تاع الحديد راهم بنتروه. voilà، خصها ال bloc ثقة. ها هو، voilà. وجارنا ربي يحفظه مسكين دائما متهلي في ال bloc وفي ال jardin ودائما يبنتر لنا، ربي يحفظها ان شاء الله. كانت في البيغ ردوها ديروها bleu. خاطشي انا قاعدة الكاميرا هنا، نروح ندخلو للدار في الرغاوي. اوه، نسيت كاع خدمتي. دروك شيرات راني حكتها، راني قلعت غير واحد، الزوجة ما قلعتهاش حتى ما نعرفش نركبها ولا فاني نحصل فموش هنا في الدار، خاطر هما اللي في كبيرين. هيا قلت خليها نغسلها هذه هكا، خاطر نطيب من دي جهة ومن هكا نحك فيها. هكا غاية. كافي من جهة برانية. إلى نبان هذا التليفون ما بغاش يقعد هاك، اقعد هاك. راه غير يميل. هيا صايرة قعدت في بلاصة. هيا دروك الحيط، بالنسبة للحيط غادي نمسحه برك بالماء وجافيل، التعقيم التعقيم ثم التعقيم، نمسحه بالماء وجافيل، نمسح فيه هذوك les taches، شو خطرات يطاشينا. هيا نبلع les taches، عشان غير كيما نقيتها غير باش ما نسمحش فيها، parce que الا سمحت فيها ترجع كارثة. هاكا شتو هذه هنايا، هذه دايما انا باش نمسحها نرغويها هكا، ما ندخل كتانه كتانه ولا نقعد نشف فيها، دايما نقيم مش غادي فيها. نقي برا في ال faïence. دوك فاني ذا الحديد هذا خصها بنتورة، ما عاد بنتورة. هذا الحديد دوك بالبروسة ونبدا نحك نقلع كاع الغبرة اللي راهي فيه. هاك فاني هذا هنايا. ماما يتبع حاطه الثقة كي طيح لي فاني ولا نزيد نصور. ندورها منا دوختكم. انا في الصيف هذا ما الرغاوي وقرد الحال في الدار وبصحتي نقي à l'aise. كلشي ينشف لك بالخف. دروك هذا بروسه ونحك كاع هذا الحديد اللي هنا. دروك عندي هذه ندير لها هاك ونبدا نحك هنا. من بعد نقيس الماء، نحكها من بعد نقيس الماء. ريحة الغبرة راهي، شو الغبرة في الصيف كاع ما تخطينيش تعميني. كل يوم انا راني نقيس الماء في التواقي، كل يوم كاع التواقي تاع الكوزينة تاع الدار باش ما تدخلناش الغبرة في الدار. شو الغبرة دايرة حاله. شفتوا الورد عندنا هنا علامة ما شاء الله. هاكا دوك من بعد نقيس الماء نكمل نقلع كاع ديك الكتيله هنا. هاني كل يوم تعاود دير هاك، نعاود ندير. هاك لو كنا نقيس الماء نزيد هاكا الفوق هنايا. نقيس الماء كاني درت هنايا راني شايف هذا ما نبغي يقيس الماء. ثاني هنايا شيرات عند تحت الثاقة يمكن ما كاش حاجة طالعة ولا قيس الماء. نربك نشلل هذا، نشله من برا. هذو راهم من برا، ممكن نشله. voilà هاكا شي زينا شاطية. هي قيس الرغاوي وقيس الماء الحوش ولا برد الحال والضو في الدار. c'est bon. alors شنو ندير؟ نشف هذه البلاصة كيما راكم تشوفوا، هذه كاع ما تمحشيها parce que يتكاثروا عليكم ما تلقيش من بعد تنقيها. كم تشوفوا راهي صافية، ما فيهاش الوسخ بزاف، هذا غير ما تاع رغوه voilà، فيهاش الغبرة وكاع. ما تسمحوش فيها باش ما تكاثرش من بعد ما تلقاوش كيفاش نقوها. دوك نجيب كتانه ونشفها كاع، نمسح هذا ثاني نغوي ذاك نكمله ايا ونكمل الثقة. كاني درت كتانه شيريت هاك ندخلها هنايا هيا ونعصر هنا ونزيد نعاود هاكا نكررها حتى تنشف. كم تشوفوا راهي باين. نكمل دروك شيرات راني كملت مع التواقي. وهذه ما عرفتش نبلاصيها، قلت لكم غير باصيت روحي. المهم نقيتها، دوك كي يجي بابا ان شاء الله راني يبلاصيها لي. C'est bon، راني نقيتها، كملتها من برا وكاع. شوفوا فاني هنا شللتها. دروك وين نروحو؟ دروك نروحو للحيوطه، نمسحهم بالماء ولا جافيل باش نقلع les taches. كما عارفين les taches يجوا فيهم les taches، غادي نقلعهم. دروك الشيرات كيما راكم تشوفوا هنا راني بنمسح الحيط. فهاد البخاخه اش درت فيها؟ درت فيها الماء و la javel Dose، ما درتش Bref، درت Dose parce que عندي Dose جاية جل مليحه. ايا درتهم هنايا، وعندي هاد الكتانه باش نمسح بها، وندير في alors اصبروا تشوفوا، ندير في الكتانه après نولي نمسح. هنايا ندير كتانه هكا، ندير فيها ونولي نمسح في الحيط، نقلع هذوك les taches. راكم عارفين les taches، حيط كيكون بيض يجو فيه les taches بزاف. Voilà، هكا ونبدا نمسح. راكم تشوفوا مليحة بزاف هذه. ما عنديش هذيك الطويلة هكا نبدا نحك بيها، ما عندناش، حوست عليها ما لقيتهاش. ايا معليش، نركب في الكرسي ونمسح الفوق، نقعد هكا حتى نكمل. هنايا البنات درت frottoir bien sûr نقي، ودرت هاد الكتانه، وراني درت la javel والماء، وراني نمسح même من الفوقه. كنت تشوفوا الغبرة تجي الفوقه parce que ماناش نمسحوها كل يوم، اي تتكاثر الفوقه، ورانا نمسحو. Voilà هكا، دوك كاع نكمل. هنايا. جبت هذاك كنت مطبقيتو نبلاصيه في فوق هنايا. نطلع ندير كرسي ونطلع. هذه هي البلاصة هي اللي بابا ربي يحفظه كنت قلبت عليها ما طقتش نلصق. نقصر في الجبل مش غاطة. دروك راني بلاصيته ماكم تشوفوا. Enfin خواتاتي راني كملت ال ménage والتزرزيق وذاك الميهات والاخر. دروك راني كملت كاع الصاله، فرشتها كيما راكم تشوفوا ودرت ال tapis. دوك بقى لي غير الطابله مع la nappe. الحمد لله يا ربي راني كملت. وهذه هي ان شاء الله خواتاتي يكون عجبكم la vidéo تاعي تاع اليوم. ما تنساونيش بال like والاشتراك وتفعلوا زر الجرس وتبارطاجوا le maximum باش الناس تدخل عندي وتدعموني، وربي يحفظكم ان شاء الله. هذه هي خواتاتي، وفي الفيديو جديد ان شاء الله. Bye. وزعما هذا ماشي نقا تاع العيد، غادي نعاود حمله واحدة اخرى تاع العيد، هذا غير تاع week-end وكاع. ربي يحفظكم، نبغيكم بزاف بزاف خواتاتي، ونتلاقاو في فيديو جديد ان شاء الله. Bye.